السلام علیکم پلیں دیوان، ما شمارا وتی یوٹیوب چینل ءَ وش اتک کناں۔ وعلیکم سلام۔ چہ منی نیمگا چیں پر مہریں سلام وتی کلیں چاروکاں۔ تازہ ایں ہورے بیتا، تازہ ایں آپ اتکا ڈگار، ماشاءاللہ۔ ڈگار ءِ آپ چو شکر کانڈیلائیں، شیرکنیں، مطلب، او دانزگ اتگیں، بلے اے پشتا کہ ڈگار ہستیں، اے ماشاءاللہ چو سرسبزیں۔ پشتا دگہ ڈگارے ہستیں، اشی ءِ آپ چہ کہدہ پیر محمد ڈگار ءَ کئیتیں، او گرکانی سیچی یک بازارے بیتا ادا، ہمانگو چہ کئیتیں، مطلب اشی ءِ آپ چہ آ سائیڈا کئیتیں، اور اے ڈگار ءِ کہ منی پشتا ہستیں، اشی ءِ آپ چہ باز دیراں کئیتیں، مندا چیں، ہمانگو چیں کہ اے ڈگار ءِ آپ، مطلب کور ءِ سر ہمانگو سکیں، دیر سکیں، مندا چیز ہمانگو ہور بہ بی گیشتر، مطلب آپ ادا کئیتیں، اشی ءِ سر بیت، ادا چہ کئیتیں، اے مطلب ڈگار ایں، اے سک باز اشی سر دیر ایں، سک باز ایں۔ او انی ماشاءاللہ آپ ما شوق ایں، انی ہور بیتا، طوفان ٹیم ہمے ہور بیتا، آپ اتکا کمو جوڑ ایں، ماشاءاللہ سبزیں کہیراں، سبزاں شوق ایں۔ ڈگار کہ وہدے پر بی، آپ کہ روپا چہ درکے، اے سیدھا پدا اے کوہ کہ ہستیں، اے کوہیں، اے کوہ مطلب یک دمکے ہستیں، ایشی کمب۔ ما نی روگیں ہمودا کمبا، کمبا شمارا پیش داریں کہ آپ ہمودا چہ درکے، مطلب اے ڈگار کہ پر بی آپ درکے روپا چہ سیدھا روت ہمودا، پدا سیدھا روت دشت کورا، دشت کورا چہ سیدھا روت پدا گوادر دریایا۔ ما نی روگیں ہمودا، پدا اودا شمارا پیش داریں۔ اتکگیں کمبا، اودا کہ مطلب ہما ڈگار کہ آپ پر بی اور ترینی کئیتیں ادا چہ سیدھا۔ اے سیدھا کئیتیں ادا چہ، پدا سیدھا درکے چو روتیں۔ اے پدا سیدھا روتیں، اے مطلب کہ پشتا آپ ظاہر ایں۔ اے سک جہلیں آپے بلے۔ نبی چار پنچ سئے سر بی وشی سرا۔ او سئے سر وشی سرا بی، اے پدا آپ درکے سیدھا روتیں دشت کورا گوں ٹچ بی، ہمو دشت کورا ڈائریکٹ درکے روتیں۔ پکنک نکا رند واجہ ورگ اور چرگا رند ما اتکیں کمو تر و تابیا۔ اے مئے گنوکیں سنگتاں۔ اے سر وت نہ۔ Thank you. ہاں، اے مئے واجہ ہیں، واجہ جلیل صاحب ہیں۔